لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2023-يىل 3-ئاينىڭ 23-كۈنى، ھەپتىكى پەيشەنبە. باي سۆزلىگەن ما خەۋىرىمدە ھارۋا ناچار توغرىسى خەۋەرنىڭ ئادرېسىنى ئېيتماپتىمەن، نېمە ئاپتورىنى. ئاپتورى تەيۋەندە نەشردىن چىقىدىغان ياكى تور فىلىم ئىشلەيدىغان ھالقىلىق پەيتلەر. بۇ ئىنتايىن ئىشەنچلىكقۇ سىز بىزگە. ھالقىلىق پەيتلەرنىڭ بۈگۈنكى خەۋىرى. 23-كۈنىدىكى خەۋىرى، ۋەتەندىشىم. ئەندىكى ماۋزۇ مۇنداق. تېنى جۇغۇلداپ تۇرغان، شۇنىڭ ئۈچۈن ئەيمىنىپ تۇرغان شى جىنپىڭ تېنى جۇغۇلداپ تۇرغان، يەنە شۇنىڭ ئۈچۈن ئەيمىنىپ تۇرغان ۋلادىمىر پۇتىنغا مۇنداق دېدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 22-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ 3-ئاينىڭ 22-كۈنى رۇسىيەدە دۆلەت ئىشلار زىيارىتىنى ئاخىرلاشتۇرۇپ، بېيجىڭغا قايتىپ كەلدى. تاشقىرى دۇنيا شۇنىڭغا دىققەت قىلدىكى، رەئىس شى جىنپىڭ كرېمل سارىيىدىن ئايرىلىش ئالدىدا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا كىشىنىڭ ۋۇجۇدىنى جۇغۇلدىتىدىغان بىر جۈملە سۆز قىلدى. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى: ئىككى دۆلەت مۇستەبىت دۆلەت رەھبەرلىرى ئوتتۇرىسىدا يۈز بەرگەن بۇ مەنزىرىدە ھەقىقەتەن كۆڭۈل قويۇپ پىلانلىغان ئالاقىدار تەرەپلەرنىڭ باياناتىنى بېسىپ چۈشتى. ئەنگلىيەنىڭ سابىق قانالى تۆتىنچى ئاخبارات سۇپىسى سەھنىسى ۋە ئامېرىكىنىڭ NBC تېلېۋىزىيەسىنىڭ رۇسىيە تۇرۇشلۇق مۇخبىرى جېرئېن ۋىليامسنىڭ 3-ئاينىڭ 22-كۈنى كۆزەتكۈچى تور بېتىدە ماقالىسى ئېلان قىلىندى. ماقالىدا ئۇلار رۇسىيە، جۇڭگو دۆلەت رەھبەرلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى قىزىقارلىق بىر دەقىقە دەپ قارىغان قىزىقارلىق دەقىقىلەرنىڭ خەۋىرىنى تەسۋىرلىدى. شۇ يەر ۋاقتى 3-ئاينىڭ 22-كۈنى كەچتە رەئىس شى جىنپىڭ رۇسىيەدىكى ئۈچ كۈنلۈك زىيارىتىنى ئاخىرلاشتۇرۇپ، كرېمل سارىيىدىن ئايرىلىدىغان چاغدا، شى جىنپىڭ ۋلادىمىر پۇتىن بىلەن ئۆرە تۇرۇپ، يۈزمۇ يۈز قارىشىپ تۇرۇپ، قول سىقىشىپ، بىر-بىرىگە كۈلۈمسىرەپ قاراپ تۇرۇشتى. قوللىرىنى چىڭ تۇتۇپ، سىقىشىپ، بىر-بىرىگە قاراپ تۇرۇشتى. رەئىس شى جىنپىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا مۇنداق دېدى: 100 يىلدىمۇ بىر ئۇچرىمايدىغان بىر ئۆزگىرىش دەل ھازىر يېتىپ كېلىۋاتىدۇ. بۇ ئۆزگىرىشنى بىز ئورتاق ئىلگىرى سۈرەيلى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جاۋاب قايتۇرۇپ مۇنداق دېدى: مەن بۇ پىكىرگە قوشۇلىمەن. ئوخشاشلا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىكار تۇرغان سول قولىنى كۆتۈرۈپ، شى جىنپىڭنىڭ بىلىكىنى تۇتۇپ قويدى. شى جىنپىڭ سۆزىنى تولۇقلاپ تۇرۇپ مۇنداق دېدى: ئۆزۈڭنى ئاسرا، قەدىرلىك دوستۇم. شى جىنپىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا شۇنداق دېدى: ئۆزۈڭنى ئاسرا، قەدىرلىك دوستۇم. شۇنىڭدىن كېيىن شى جىنپىڭ پەلەمپەيدىن چۈشۈپ، ماشىنىغا ئولتۇردى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن پەرىشان ھالدا يول ياقىسىدا تۇرۇپ، قولىنى پۇلاڭلىتىپ خوشلاشتى. شى جىنپىڭ ئولتۇرغان ماشىنا ئەترىتى ئايرىلغان چاغدا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ناھايىتى تېزلا بېشىنى يەرگە سالدى. يەنى بېشىنى ئەگدى دېدى، بېشىنى يەرگە سالدى. ئۇنىڭ شۇ چاغدىكى ھالىتى ئىنتايىن بىچارە، پەرىشان، يالغۇز ۋە يېگانە ئىدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ شۇ چاغدىكى ھالىتى، تەكرارلايمەن، ئىنتايىن بىچارە، يالغۇز، پەرىشان، يېگانە ئىدى. بۇ ئىككى دۆلەت رەھبەرلىرى ئايرىلىش ئالدىدىكى ۋىدېئو فىلىم ياۋروپا، ئامېرىكا مەتبۇئاتلىرىدا كەڭ دائىرىلىك تارقىتىلدى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.